اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن، سپیشلی یو کے چ جیڑے جیڑے تکی رہے اور جیڑی جیڑی کنٹری تکی رہے۔ تے جس طرح کہ پچھلے ولاگ وی تساں تکے ہوسن اور پچھلیاں ویڈیو وی تکیاں ہوسن جیڑیاں دو دن پہلے عید تو لائیاں، عید تو بعد لائیاں۔ تے اس نے تساں تکیا ہوسی یونین کونسل فیض پور شریف نی میٹنگ ہوئی ہے اور اس نے ایکشن کمیٹی بنائی گئی ہے چوہدری شبیر صاحب ہوراں نی زیر نگرانی فیض پور شریف چ، کہ انہاں نے جی تاجر اتھارٹی ہے، انہاں وی تاجر برادری ہے، انہاں کمیٹی بنائی ہے ایکشن کمیٹی فیض پور شریف۔ تے اج پھر چاچو ہوراں سپیشل انوائٹ کیتا سی کہ ساڑا پیغام دیو اپنے چینل نے توسل نال، تساں جیڑی ساڑی عوام علاقہ اور بیرون ملک تکی رہے، تے جیڑے جیڑے بندے تکی رہے اور جیڑے انہاں نال اٹیچ نے ایکشن کمیٹی نے بندے وی، اے اپنا پیغام دینا چاہنے۔ تے اس نے حوالے نال اساں چوہدری شبیر کی ویلکم آخنے آں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام چوہدری صاحب، بہت بہت شکریہ۔ اللہ تعالیٰ تساں خوش رکھے۔ تساں نال ساڑے نال اتھے ایکشن کمیٹی نے ساڑے نال پورا تعاون کیتا ہے۔ پورے سال تو اساں بیٹھے ہاں، تے تساں سال وچ نال ہر ہفتے نے ہفتے تساں ساڑے کچھ نہیں ہو، تے بڑی مہربانی تساں نی۔ تے چاچو جان، اساں کی جیڑا تساں بلایا ہوا ہے، اے تساں آخیا سی کوئی کال دیساں، کیسی کال دیسو؟ سر، انہاں نا 28 جون کی ہے ساڑی کال، جیڑا اساں جیڑا لانگ مارچ ہے ساڑا، انہاں نا منگلا پل نی طرف پورا لانگ مارچ ہے۔ اے اساں 28 جون کی جاساں۔ جتنے اہل علاقہ، انجمن تاجراں نے نا اپنی انجمن تاجراں، تے ہور جیڑے سول سوسائٹی نے لوک ہن، فیض پور شریف نے، امید آباد کالونی چوک نے، نانا نگیال، چک، سسرال، بن تمالی، لدڑ، پنیام، اور نانا اس نیو سٹی، اور محمود آباد، امید آباد، ایسر، خان آباد، بگور، گنوئی، تے پلاک تے اگے ہوئی گیا نانا پوٹھا، اس طرح جناب علی کنیلی نے لوکاں سارے کی اساں ریکویسٹ کرساں، اپنے حق واسطے نکلسو، اپنے حقوق واسطے نکلسو، اپنی آنے والی نسلاں واسطے نکلسو، کوئی ساڑے پریشان نہ کرے۔ میں لوکاں کی ایہہ کرساں، جتنے خاص کر تاجر ہن ساڑے، تاجراں کی ایہہ آساں وے تساں مہربانی کری 28 جون کی نکلو تاں اپنے حقوق واسطے نکلسو، اپنے حق واسطے نکلسو۔ حکومت ساڑے پر سنجیدگی نہیں کنی رہی۔ بل نانا ساڈے نوٹیفکیشن وی کیتے نے، نوٹیفکیشن تو کرنے دے باوجود وی نانا بل اساں نے کٹائی نہیں رہی اس وقت تک۔ تے جیڑا تساں نے جناب چاچو اے تساں بیا ہوا ہے بھئی 28 تاریخ ہڑتال ہے اور اے تساں منگلا پل آلے رخ کرسو اور اے آزاد کشمیر نے سارے انٹری پوائنٹ بند ہوسن اور کیڑے کیڑے ضلع کیڑے کیڑے دیہاڑے ہڑتال ہے؟ سر، نانا 27 کی نانا پونچھ ڈویژن چ ہے، ٹھیک ہے، تے موڑی 28 کی ضلع میرپور چ ہے، میرپور ڈویژن چ ہے، تے 29 کی مظفر آباد ڈویژن چ ہے۔ انشاءاللہ نانا 27 کی نانا اے پونچھ ڈویژن چ نانا اے جاسی آزاد پتن نی طرفوں، تے اساں نانا 28 کی منگلا نی طرفوں پرامن لانگ مارچ ساتھ جاسی۔ بالکل جیڑا اساں دو دفعہ قربانیاں دتیاں نا، ضلع میرپور نے لوکاں، ہن میں ضلع میرپور نے لوکاں کی خاص کر ضلع میرپور، میرپور ہوئی گیا، چکسواری ہوئی گیا، اسلام گڑھ ہوئی گیا، یرا اپنے حق واسطے نکلو، اپنے حقوق واسطے نکلسو۔ ساڑے بھرا جیڑے اوورسیز جتنے لوک بیٹھے ہوئے نے، جتنے ساڑے اوورسیز بھرا، ساڑے نال زیادہ تے آواز او بلند کری رہے نے۔ یرا تو اساں لوکاں قربانیاں دتیاں، اساں نے سارا کچھ کرنے نے، ساڑے نال بھرا اتھے بیٹھے اوورسیز، ساڑے تے پیسے بھیجنے نے، ساڑے واسطے آواز ہی بلند کرنے تے لوکاں کی سارے کی اساں اے آنے آں بھئی مہربانی کری تے تساں جناب علی 28 کی نکلو، اپنے حق نی خاطر، اپنے حقوق نی خاطر، اپنے بچیاں نی خاطر نکلسو۔ تے جتنے صحافی لوک ہن، سفیان جٹ صاحب، تساں بہت شکریہ، تساں ساڑے ہر ہفتے نے ہفتے ساڑی ایکشن کمیٹی نا ساتھ دتا۔ تے تساں لوکاں نی وجہ تو ساڑے جناب علی آواز عواماں تک پہنچی ہے۔ تکو نال اے لوک، 53، 54 وزیر ہو، اے سارے اپنے حقوق واسطے کٹھے ہوئے، اساں عوام کی نہیں کٹھی ہوئی سکنے۔ میں عوام کی پھر ایک باری آساں، میں ہتھ بنی تے اپیل کرنا کہ تساں نکلو، اپنے حقوق واسطے نکلسو، اپنے حق واسطے نکلسو، کسے بندے پر کوئی احسان نہیں کرنا۔ اوورسیز بھراواں کی آساں، انہاں کیڑے پچھے لوک ساڑے دوست، تساں بھرا، بھینا بھرا رہنے، انہاں کی آخو اپنے حقوق واسطے نکلسو، 28 تاریخ کی تے اپنے حق واسطے نکلسو، مہربانی کرسو۔ تے اس تو بعد چاچو اساں باؤ کہ 28 تاریخ کیڑی جگہ جیڑے ساڑے چینل تو سنن تکی رہے عوام کیڑی جگہ کٹھی ہوسی؟ سارا گل اس طرح نہیں ہے بھئی، 28 کی نانا اساں کالونی چوک وچ چکسواری نے تاجر بھی، اور نانا ایسر نے تاجر بھی، پلاک نے تاجر بھی، حمید آباد کالونی نے تاجر بھی، جیڑے لوک ہیں نا، سارے اساں نال کٹھے ہوساں کالونی چوک وچ۔ اس طرح تو بعد ساڑا لانگ مارچ اتھوں شروع ہوئی جاسی۔ انشاءاللہ انہاں نا اگے پھر فیض پور شریف نے لوک بھی سارے شامل ہوسن، کنیری نے لوک ساڑے نال شامل ہوسن، رڑا ماوا نے، اسلام گڑھ نے لوکاں کی میں سارے اپیل کرساں، اے اپنے حق واسطے نکلسو، اپنے حقوق واسطے نکلسو۔ جس طرح لوک باغ وچ، پونچھ وچ، پلندری وچ، راولا کوٹ وچ، ہجیرہ وچ، تراڑ کھل وچ، تے دیر کوٹ وچ، مظفر آباد، سارے لوک اس طرح اکٹھے ہوئے، او بھی اپنے حق حقوق واسطے نکلے یار، تے اساں کیاں نہ لوک نکلے، کیاں ڈرنے ہوساں؟ کوئی نہ آوے، اگر حکمران ایک آپ سارے اکٹھے ہوئی سکنے تو عوام بھی سارے کے سنگے اکٹھے ہونے چاہیے۔ تے اس نے تو بعد ماڑا اگلا سوال ہے تساں کہ چاچو، جیڑے یہ تساں نی ہڑتال ہوسی، پہیہ جام ہوسی یا شٹر ڈاؤن ہوسی؟ سر، اے نانا اس نا اج نانا اساں نا جیڑے کور کمیٹی نا اجلاس ہے، نانا راولا کوٹ اس نے بیٹھے ہاں، اس نے چلا اگلا لائحہ عمل نانا او کرسن، تاں اساں عوام تک او پہنچائی اڑساں۔ ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ تے اس نے تو بعد میں یہ گل دسو کہ اس جیڑی ہڑتال ہے، اے تساں جیڑا قافلہ جاسی اتھوں، اے میرپور چوک وچ جاسی یا منگلا پل لگ جاسی؟ ساڑا اتنا قافلہ جاسی، ساڑا لانگ مارچ جاسی، اے سیدھا جاسی منگلا نی طرف۔ اساں نے جیڑے دوست بھرا ساڑے اس واسطے لانگ مارچ کیتا گیا، جائی رہیا، جیڑے ساڑے بھرا نال پلندری نے اور باغ نے، جتنے لوک ساڑے ناب علی دیر کوٹ نے، جتنے اپر ضلع پونچھ ڈویژن نے جیڑے گرفتار کیتے ہیں، ضلع میرپور نے جیڑے گرفتار کیتے ہیں، اسلام گڑھ نے ساتھی ساڑے گرفتار کیتے ہیں، انہاں نی رہائی واسطے جاسی۔ جس چر تک انہاں نی رہائی نہیں ہونی، ساڑا انہاں نا اے لانگ مارچ جیڑا نا، اتھے اساں دھرنا دیساں منگلا پل پر۔ تے اس تو بعد جیڑا ہے تساں نا جناب، جیڑے مطالبات سن تساں نے حکومت نے بجلی نے بلاں نے حوالے نال اور آٹے نی سبسڈی اور اس نے کیڑے کیڑے مطالبات سن جیڑے پورے ہوئی گئے نے اور کیڑے نہیں پورے ہوئے؟ اجے سر، انہاں نا ساڑا ایک آٹا ہی انہاں نے اجے فی الحال سستا کیتا نے، اجے بجلی نے رہنے نا، اور نانا پراپرٹی ٹیکس نے رہنے نا، بے شمار کشمیر بینک نے رہنے نا، اور جتنے بھی ساڑے مطالبات ہیں سارے اجے وہ پینڈنگ پے ہوئے۔ جس نے فی الحال آٹے نے کیتا نے، ہن بجلی نا اے سی بل تے اس نے تکیا جاسی۔ جیڑے اساں اسیران گرفتار ہن، انہاں کی فی الفور حکومت رہا کری اڑے تے اگر آزاد کشمیر امن چاہنی ہے، حکومت افراتفری نہیں چاہنی۔ میں وزیر اعظم صاحب کی آساں وے، آزاد کشمیر پرامن خطہ، اسی پرامن رہن دیو، اسی ناب علی انتشار والے پاسے نہ کھڑو۔ ٹوٹل تساں نے جیڑے اسیران نے تو کتنے گرفتار کیتے گئے؟ تقریباً ساڑے اسیران نا پونچھ ادھر بائی تے کم 18، 20 بندے اس نے ساڑے گرفتار نے۔ تے عوام کی کوئی میسج دینا چاہو 28 مئی نے حوالے نال یا کوئی اپنا پیغام؟ 28 جون نے، 28 جون، سوری۔ اساں 28 جون نے حوالے نال اے عوام کی میسج کرنے، جتنے تاجر ہیں ساڑے، چکسواری نے، اسلام گڑھ نے، جیڑا نا، اے پلاک نے، خان آباد نے، ریلی نے، رڑا نے، موا نے، اسلام گڑھ، جتنے تاجر ہیں فیض پور شریف نے، انہیں سارے آساں تساں اپنا نال تعاون کرو۔ تے 28 جون کی نکلو اپنے حق واسطے، تے اپنے حقوق واسطے نکلسو، تے اپنے حقوق واسطے آواز بلند کرسو۔ میں صحافیاں کی بھی آساں، تساں اپنا کردار ادا کرو، جس طرح سفیان جٹ ادا کرنا، جس طرح صبر شراز ادا کرنا، چوہدری عابد جس طرح ادا کرنا، عمران بلال جس طرح ادا کرنا، تے خواجہ اقبال صاحب جس طرح ادا کرنے، سارے ساتھیاں آساں، تساں انہاں نا اپنا اپنا کردار ادا کرو۔ مہربانی ہوسی۔ تے چوہدری شبیر صاحب ہور سن جی، اے جیڑا انہاں میسج ریکارڈ کرایا، تے اسی اسپیشلی انہاں انوائٹ کیتا سی۔ تے اسے تو اجازت دیو، اسیں انشاءاللہ نویں ولاگ نال ملساں۔ اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو۔ خدا حافظ۔